ام سلمہ ءِ نام ہند ایں۔ ام سلمہ آئی کنیت ایں، مشہور ایں۔ ام سلمہ آئی نام باز کم مہلوک زانت ایں۔ ہند بنت ابی امیہ رضی اللہ عنہا۔ خالد بن ولید رضی اللہ تعالی عنہ ناکوزتک ایں، ابو جہل ہوں ناکوزتک ایں۔ ام سلمہ چکے ہند بنت ابی امیہ۔ ابو امیہ آئی پت بنو مخزوم ایں، بنو مخزوم ایں، قریش خاندان ایں۔ سکیں یعنی سخی مردمے آ۔ سکیں سخی مردمے۔ گوشی سفر وقتی کہ درات، آئی لقب اش کہ زاد الرکب۔ زاد الرکب معنی ہمشیں کہ اے مسافرانی توشگیں، مسافرانی توشگیں۔ یعنی ہر وقتی کہ ابو امیہ، یعنی ام سلمہ رضی اللہ تعالی عنہ پت وقتی کہ اے قافلہ درات، گڑا ہرچ قافلہ مردمانی درستینانی خرچ، سفر روگ آئیگ درو ہمش سرا ایں۔ درو ہمش سرا ایں۔ یعنی ہمے ڈول سخی ایں، دگر نیشت گڑا۔ تو ہمے ڈولا آئی لقب ہمے ڈول مشہور بی کہ زاد الرکب، یعنی مسافرانی توشگیں۔ حتی کہ حج کفر حالتا وفات بی، کفر حالتا وفات بی۔ حج ہر روچ 10 اشتر کشتا پہ حاجیانی واسطہ۔ ہرچی کہ حج ٹائم بیتا، ہر روچ 10 اشتر۔ یعنی تاجرے بیتا، بلاہیں مالدارے۔ تو ام سلمہ رضی اللہ تعالی عنہا کہ ہستیں، ابو امیہ چکیں اور ابو امیہ کہ ہستیں مکہ قبر بیت اور مسلمان نہ بیت۔ مسلمان نہ بیت۔ باوجود انچو نیکیا، انچو خیرات آ چیزا، بلے وقتی کفر حالت مردم وفات بی، آئی درستیں اے عمل قبول نہ با۔ اے عمل آئی نیکی درو اللہ کرا قبول نہ با۔ تو ام سلمہ رضی اللہ تعالی عنہا آئی لقب ہنچو کہ مشہور معروف ایں ام سلمہ، اور مات نام بی بی عاتکہ الکنانیہ۔ ام سلمہ رضی اللہ عنہا پیسرگیں آئی لوگ واجہ ابو سلمہ ایں، ابو سلمہ رضی اللہ عنہ، اہوں عظیم صحابی۔ ابو سلمہ ایشی نام یک برے پیسرا ما گوست پیسرگیں دورا ایں۔ کسی اگاں یاد ایں۔ ابو سلمہ یعنی ام سلمہ پیسرگیں لوگ واجہ، پیسرگیں سانگ ابو سلمہ۔ تو عبداللہ ابن عبدالاسد ای نام ایں، ابو سلمہ مشہور ایں۔ کے زانتے بریں تعریف؟ واجہ تریزتک ایں، واجہ تریزتک ایں۔ یعنی پت، ایشی مات ابو سلمہ ءِ واجہ پت ءِ گہار ایں، تریزتک۔ ہمے پیم واجہ برات اوں یک حسابے۔ چتو برات ایں؟ شیر مچیا۔ واجہ یک جاگہ شیر متکا کسانیا، برات اوں اور تریزتک اوں۔ تو ابو سلمہ رضی اللہ تعالی عنہ ہما اولی مہاجران ایں۔ ام سلمہ، ابو سلمہ دوئینا اولی ہجرت حبشہ نیمگا کو۔ اولی ہجرت مہاجرت۔ یعنی ہجرت ایک بلاہیں شرف ایں، بلاہیں مقام ایں چونائیا۔ اور پدا سابقین الاولین ایں۔ سابقین الاولین ہم اولی مسلمانان ایں اور اولی ہجرت ہم کتا۔ اور پدا ام سلمہ رضی اللہ تعالی عنہا ہوں اولی مسلمانانی جنین آدمانی توکا کہ آ مدینہ ءَ شت۔ ام سلمہ رضی اللہ تعالی عنہ۔ وقتی کہ ابو سلمہ رضی اللہ عنہ او وفات بی، ام سلمہ رضی اللہ تعالی عنہ ہمیں حدیث راوی ایں، وت بیان کا چہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم کہ واجہ فرمائیں، ما من مسلم، ہر یک مسلمانے کہ آئیا مصیبتے رسیت، آئیا مصیبتے رسیت، ہر مسلمانے آئیا مصیبتے رسیت اور آئیا انا للہ و انا الیہ راجعون گوشت اور پدا گوشتی، اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منها۔ تو اللہ جل جلالہ وقتی کہ ای بگوشیت یک مسلمانے ہر وڑے آئیا مصیبتے کپتا، ما شما درو ای چیز مصیبت ہر کس سرا کہتے، ای چیز ما یاد بکنے بایدے۔ ہر یک مسلمانے آئی سرا مصیبتے کپیت، آ ای ڈول بگوشی، انا للہ و انا الیہ راجعون، اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منها۔ ای دعا بوانے۔ تو اللہ رب العالمین رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اللہ تعالی آئیے مصیبتا دیر کا اور آئیا شتریں بدلا دانشی۔ یہ حدیث صحیح مسلم حدیث ہے۔ ام سلمہ اشی بیان کنوکیں۔ وقتی کہ ابو سلمہ وفات بی، آئی وتی ناکوزتکا ہوں۔ وقتی کہ ابو سلمہ رضی اللہ عنہ وفات بی، گڑا بی بی زینب گوشی، ما ہمے دعا ونت، ہمے دعا ونت، انا للہ و انا الیہ راجعون۔ مانا ما شما زانیں، انا للہ، یعنی ما درو کئیگیں؟ اللہ ہیں۔ مئے مالک کئے ہیں؟ اللہ ہیں۔ مئے خالق پیدا کنوک اللہ ہیں۔ مارا کیا داشتا؟ اللہ۔ مئے ساہ اللہ حوالہ۔ یعنی ما درو اللہ گیں۔ ہر مسلمانے وتی مصیبت ٹیمبا ہمے ڈولا آئی دل اللہ نیمگا متوجہ بہ بی۔ اے نہ کہ صرف زبان ءَ گوشی، بلکہ ہما ڈولا اللہ ءِ تقدیر سرا راضی بی۔ شمانا ہمشی کہ اللہ ما، منی مالک توئے، من راضی گاں۔ اے تو منی قسمت ءَ کتا، اے مصیبت آورتا، تئی حکم ءَ چہ اتکا، تئی امر ءَ چہ اتکا۔ اور اے چیزا ما زانے کہ ہچ یک ذرہ دنیا ءَ بغیر اللہ ءِ حکم ءَ چہ نیت۔ مصیبت رو اللہ ءِ حکم ءَ چہ کایاں۔ تو یک بندے بگوشی کہ انا للہ و انا الیہ راجعون، کہ ما درو اللہ ءِ گیں، منی مالک اللہ توئے، اور اے اللہ ما درست تئی نیمگا رویں۔ ہنچو کہ اے مال منی شتا یا اے اولاد شتا یا اے نقصان بیتا، ہنچو ما درست تئی نیمگا رویں۔ یعنی اے عقیدہ اللہ ءِ ربوبیت سرا یا ایمان ہے، اے عقیدہ ہیں۔ اور ہمیشی ءَ وتی دلا ہوں دل صدق گوشیت۔ تو اور پدا اے گپا جان دعا کن اللہ کرا لوٹیت کہ اللہ منا اے مصیبتا خیر تریں بدے، شر تریں بدے اشی بدلایا۔ تو اللہ رب العالمین رسول فرمائنت آئیا شر تریں بدلا رسی۔ ام سلمہ رضی اللہ عنہا گوشی کہ وقتی کہ لوگ واجہ منی وفات بی، ابو سلمہ، گڑا ما ہمے دعا ونت۔ بلے من نی ہمے ذہنا داشت کہ منا ای ایمان کہ ضرور اللہ اشی بدلا داں۔ ایشانی ایمان ہے، بچارے صحابیانی۔ من ضرور آئی بدلہ رسی، بلے من نے ہمے چین کت کہ ابو سلمہ بدلہ کئے بیت کن؟ پرچی کہ آ یک عظیم صحابی بیتا، ناکوزت بیتا، سک دوست بیتا، اولی ہمسفر بیتا ہجرتاں۔ تو اشی بدلہ نی کئے بیت کن باریں؟ گڑا آئی بدلہ کئے بیت؟ اللہ نبی صلی اللہ علیہ وسلم۔ یعنی وقتی کہ مومن ای دعا یا بوانی تو یقین بکن، باور بکن اور دل صدق اللہ سرا توکل بکن اور اللہ ای آورتگی مصیبت سرا دل گران مبی، پریشانی ہو کے بلے ناراض مبی۔ دعا مدن، نعوذ باللہ۔ اللہ ءِ حکمتاں گوشی کہ اللہ حکیم ذات ہے، ضرور آئی ءَ خیر ہستیں، منا ای نقصان رستا خیر ہے، ما بغیر چہ نزانانی۔ تو اللہ تعالیٰ یہ بدلہ دا۔ تو بی بی ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ بدلہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ صورتا رسید۔ 4 ہجری ءَ واجہ نبی صلی اللہ علیہ وسلم واجہ بی بی ام سلمہ نکاح کو۔ بی بی ام سلمہ رضی اللہ عنہا ہجرت ہوں عجیب ہے۔ بی بی ام سلمہ پیسرگیں مردیں آ جمع سانگا چہ چار چک ہوں ہستیں۔ یکے نام سلمہ اور یکے نام عمر، یکے نام درہ، یکے نام زینب۔ یہ چار، دو بچکاں، دو جنکاں بی بی سلمہ پیسرگیں سانگا چہ۔ تو سلمہ یہ چک، یہ ہما صحابی ہیں، یہ ہما عظیم حدیث بیان کنوکیں راوی ہیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اے سلمہ، تو راستیں دستا بر، کل بیمینک، کل مما یلیک، کل بسم اللہ۔ یعنی وہ اللہ ناما دیما وتیگا بر اور راستہ بر۔ تو یہ حدیث راوی ہیں۔ تو بی بی سلمہ رضی اللہ تعالیٰ عنہ 4 ہجری ہنچو کہ من گوا سانگ بیت۔ آئی ہجرت وقتی کہ کو، ہجرت عجیب ہیں۔ ابو سلمہ رضی اللہ تعالیٰ عنہ آ پیسرا شد۔ تو وقتی کہ ہجرت ٹیم بیت، ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ خاندان، پت نیمگا ابو امیہ خاندان یات ام سلمہ اش نیشت۔ شما تر روگا نیلیں، تو کجا روئے؟ تر روگا نیلیں۔ پچ گش ام سلمہ چہ ابو سلمہ۔ اور ہمیں پہ چک آئیے ابو سلمہ خاندانا، مردین خاندانا، ہما مردم برت کہ چک مئے گیں۔ چکے شما پاک گئے، سواری شما پاک گئے، دروگ نیشت۔ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ گوشی، ما سک باز دیر ہمیں شتاں ڈنا نشتاں، گریت، سال یا تا کہ روایتاں دو گشتے ما ہمیں ڈولا گریت و پریشان بیتاں کہ منا ہجرت کنگا نیلاں۔ اور آخریا گوشی بزگش بیت، گوشی بلے کہ روتے۔ گڑا گوشی ما ایوکا ہشتر زو، وتی چک زو، ما ایوکا رہادہ گپتاں۔ تو راہا تنعیم جاگہ رسیت، ہمدا کہ مسجد عائشہ ایں، ہمے جاگہ رسیت ہجرت واسطہ۔ گڑا ہمدا یک صحابی کہ رندا مسلمان بی، آ ٹیما کافرے ات، ہمشی ءَ دیت، جست کو تو کجا روگا ئے؟ شی من روگا مدینہ ہجرت کنگا۔ شی ایوکا روگا؟ شی ہاو۔ شی بیا من ترا گڑا رسیناں۔ چو بیت نہ کن کہ تئی ڈولے مردمے ایوکا بروتیں۔ انچو راہا مدینہ مکہ سک دیراں۔ تو انچو راہا ایوکا بروتیں۔ گڑا ہمے صحابی رضی اللہ عنہ طلحہ غالباً، تو آئی ءَ زرتاں کہ آورتی مدینہ رسینتی اور پدا واپس شو۔ تو بی بی ام سلمہ رضی اللہ تعالی عنہ اشی ڈولے حیادار عظیم مردم گوشی ما نیتا۔ سجیں سفر منی ہمراہ بیتا۔ وقتی کہ من ہشتر منا سواری کتا، وقتی کہ جاگے منزل بیتا، وت شتا، ہشتری جوکیتا یا کریا شتا، ما ایر اتکگاں دم کتا۔ اور پدا ہمے ڈولتا کہ ما مدینہ رستگیں۔ تو یعنی اے عربانی توکا اے چیز بیتا کہ یک جنیں آدمے ایوکا سفر آئیں، ایوکا سفر آئی واسطہ شر نہ ایں۔ چم واسطہ اگرچہ آ کافرے ات اور ام سلمہ مسلمانے ات، آگے اللہ دشمن ات، بلے پدا ہم آہانی توکا اے اخلاق اور اے عادات و اے آداب بیتگاں کہ آہاں جنیں آدم خیال کتا۔ تو ام سلمہ رضی اللہ تعالی عنہ ہمے ڈولا ہجرت کو اور آخری وفاتی ام سلمہ رضی اللہ تعالی عنہ 61 ہجریہ بیتا۔ 61 ہجریہ ام المؤمنین ام سلمہ رضی اللہ تعالی عنہ وفات بیتا۔ اور اے واجہ لوگیانی توکا آخری لوگی کہ وفات بیتا۔ آخری لوگیں 61 ہجریہ وفات بیتا۔ تو اے مختصراً بیبیان حالات زندگی ہیں۔ اللہ تعالی دعائیں کہ اللہ تعالی مارا ہم ہمے مسلمانانی وڑا بکناتے اور ہمے راہ و راہبند روگ توفیق بدیات۔ اور اشانی بابتا ہنچو کہ اللہ رب العالمین فرمائنی قرآن مجید تہا کہ صحابہ ہرچی کہ ہستا، وقتے کہ آ شتگاں، مومن ہما ہیں کہ اے صحابیانی واسطہ دعا کا، مغفرت دعایا کا۔ اے نہیں کہ آہان دلانی سرا زہر بیت، نفرت کا، نہ، بلکہ صحابہ کرامن درستان گوما محبت کنگ ضروری ہیں اور آہان واسطہ دعا مغفرت کنگ لوٹی۔